اکھیں ݙے ٻیٹھے ہن۔ آپ دی بینائی چلی ڳئی ہے یوسف علیٰ نبینا سرکار دی جدائی دے اندر۔ اے ٹھیک نہیں، نکل دے کر۔ چلو، اے دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریندے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں آن راشد بھائی ولاگ تے جلدی نال سبسکرائب مارو چا، ول کریندے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ماشاءاللہ، جیویں کہ تہاکوں پتہ ہے، کپاس دا سیزن بالکل ہی عروج دے اتے ہے، کیونکہ ٹائم کپاس دا پورا تھی ڳئے تے ہر پاسے چُݨا تھیندا پئے۔ تے ماشاءاللہ اساں وی اپݨے بس ایں کپاس دی فصل کوں ہتھ لواوݨ والے ہیں۔ بس ساکوں تھوڑی جئی مشکلات ایں ڳالھ تھئی ہے، پریشانی ایں ڳالھ بݨی ہے، کیونکہ میرے انکل حاج شبیر ہن، انہاں دی تھی ڳئی ڈیتھ۔ اڄ انہاں دی ہے قل خوانی دا ختم شریف۔ قل خوانی دے ختم شریف تے وی ڄلدے ہیں، کیونکہ ٹائم میرے خیال ہے پورا تھیوݨ والا ہے، 10 وڄے انہاں دا ختم شریف ہے تے 9:15 تھیندی پئی ہے۔ بس ول میں کہ چلو اتھوں ویڈیو سٹارٹ کر گھناں، ول ڄلدے ہیں، اتھاں وی ڄلدے ہیں۔ ڈیتھ تھی ڳئی ہوں ݙینہہ، تہاکوں پتہ میں ہامی کہنا، میں ڳیا ودا ہامی ہوں ݙینہہ علی پور والے پاسے، تہاکوں پتہ ہے گݙی دے اتے ڳیا ودا ہامی، ول میں پہنچ نہیں سڳیا۔ ایں واسطے انہاں دا او ویڈیو وی ولاگ وچ گھن آواں ہا، کیونکہ ساݙے انکل ہن، ٻہوں پیارے ہن تے اساں پہنچ نہیں سڳے۔ ول بندہ تہاکوں پتہ ہے ٻاہر ہووے تے ول مشکل بݨ ویندی ہے، آوݨا سفر دی ڳالھ ہوندی ہے۔ تے اڄ انہاں دی قل خوانی دا ختم شریف ہے، اتھاں ڄلدے ہیں۔ مولوی صاحب میرے خیال تقریر وی کرن پن، آواز آندی پئی ہے۔ بس ول میں ہݨ تیاری کیتی کھڑاں، تیاری شیاری کر تے اتھیں ڄلدے پئے ہیں۔ باقی تہاکوں کپاس دی فصل ݙکھیندا پیاں میں، کپاس کوں ماشاءاللہ اساں وی ہتھ لوا گھدے سے۔ بس اڳلے چند ݙینہاں دے وچ اساں وی چُݨوا گھنسوں کپائی، کپاہ دی چُݨوائی تھی ویسی۔ تے ول او تہاݙے نال شیئر کریساں، فی الحال ڄلدے ہیں۔ اڄ ݙوجھی ڳالھ اے ہے، مزے دی ڳالھ ہے، میں ہک چیز منگوائی ہے، تے میکوں چیز دی اشد ضرورت ہے، اتنی ضرورت ہے، میں تہاکوں ہݨ ݙسا نہیں سڳدا کہ کتنی ضرورت ہے۔ تے او آپاں منگوائی سے، او اڄ آوݨ والی ہے، او وی میں تہاݙے نال شیئر کریساں۔ حالی فی الحال میں تہاکوں ݙسیندا نہیں کہ او کیا چیز ہے۔ او جے ویلے آ ویسی، اڄ آوݨی ہے، اڄ the debt اچ، تے ول او اوپننگ کریسوں اوندی، او تہاݙے نال شیئر کریساں۔ اوندی میکوں اتنی ضرورت ہے، اتنی اشد ضرورت ہے، یقین کرو، بس میں تہاکوں ݙسا نہیں سڳدا۔ فی الحال ٹائم ضائع کیتے بغیر ڄلدے ہیں سدھا ختم تے، کیونکہ ٹائم تھی ڳئے پورا۔ تے ڄلدے تہاکوں میں ختم شریف دے اتے مولوی صاحبان تقریر کریندے پئے ہوسن۔ تے ماشاءاللہ ساݙے مرشد شفقین مصطفیٰ صاحب، او وی تشریف گھن آئے ہوسن۔ ڄلدے انہاں دا تھوڑی جئی دیر سݨنے، انہاں دا بیان سݨنے، ٻہوں خوبصورت بیان ہوندے انہاں دا۔ باقی وی ڄلدے تہاݙے نال ویڈیو شیئر کریساں نال نال۔ تے تساں مہربانی ایہا کیتی کرو یار، تساں ایں ویڈیو کوں تھوڑا جیہا سبسکرائب کیتا کرو جیڑھے نویں آئے ہوون۔ باقی کمنٹ دے وچ تساں اپݨی رائے دا اظہار وی کیتا کرو، کمنٹ یار لازمی کیتا کرو تاکہ میکوں پتہ لڳے میں ویڈیو اچھی بݨیندا کھڑاں، خراب بݨیندا کھڑاں، کیویں بݨیندا کھڑاں۔ تساں او وی حوصلہ افزائی کیتی کرو۔ بس تہاݙیاں محبتاں ہوسن، ول تہاݙیاں محبتاں ہوسن تے ول ساݙی انشاءاللہ محنت ہوسی۔ اساں دن بدن نویاں ویڈیو ایویں تہاݙے واسطے گھن تے آندے رہسوں۔ باقی چلو ڄلدے ہݨ سدھا آپاں ڄلدے ہیں ختم شریف دے اتے۔ ہالے اپݨے کول اڄ اپݨا موٹر سائیکل وی کینی، اپݨے لیجنڈر، کیونکہ او گھن ڳئے فیصل بھائی، فیصل بھائی کوں کم، او میکوں اپݨی موٹر سائیکل ݙے ڳئے، ایندی موٹر سائیکل دی حالت میں تہاکوں ݙکھاواں۔ چلو کوئی ڳالھ نہیں، ول اے کم ہر کہیں دے ہوندن۔ آپاں ول تہاکوں پتہ رکیندے کینی، کوئی چیز بندہ آوے گھنݨ، بھرا تہاݙا کݙہیں روکیا کہیں کوں کینی۔ چیک کراواں سامݨے ساری، اتنی ساری عوام ویندی پئی ہے، ساری دے ساری، تے میکوں لڳدا ہے لیٹ دا پتہ نہیں تھیا ویندا۔ اے عوام تہاکوں ݙکھیندا پیا ساری، اے وی قل خوانی تے ختم شریف تے ویندی پئی۔ افسوس اتنا ہے ساݙے علاقے دا تہاکوں پتہ نمبردار وی ہے ماشاءاللہ، او وی کافی وݙا ناں ہے۔ میں لیٹ تھی ڳیا، مولوی صاحب، پیر صاحب ہوری آئے تقریر کریندے پئے، میں ڄلدے ہݨ تہاکوں انتظام دی۔ دوستو، ول میں پہنچ آیا جتھاں انتظام تھیندا پئے، دیگاں شیگاں چڑھیاں کھڑیاں تے دیگاں ماشاءاللہ کافی تعداد دے وچ، تقریباً میݙے خیال دے 25، 30 تا پکدے پئن تے تقریباً کجھ 10، 15 تا لتھے پئن، باقی چڑھیاں کھڑین دیگاں تے۔ اے انتظامیہ ساݙے کھڑن تے قل خوانی دا جناب، اے میݙے خیال بریانی ہے۔ انتظام جتھاں تھیندا پئے او میں تہاکوں ݙکھا کے تے میں ہݨ ڄلدے ہیں۔ پیر صاحب دی تھوڑے جیہے بیان سݨنے ہیں۔ انتظام دا تساں ݙیکھ گھدا ہوسی کیسا تھیندا پیا ہے۔ اکھیں ݙے ٻیٹھے ہن۔ آپ دی بینائی چلی ڳئی ہے یوسف علیٰ نبینا سرکار دی جدائی دے اندر۔ لمبا واقعہ ہے، لیکن ڳالھ صرف وسیلے دی بیان کر کے مکمل کرینی ہے۔ یوسف علیٰ نبینا سرکار کول بھرا جیلے ڳئے گھنݨ واسطے اناج، تے بابے دی کیفیت ݙسائی انہیں۔ آپ فرمایا، کیا تھی ڳئے؟ آکھنے، تہاݙی جدائی دے اندر اکھیں ݙے ٻیٹھے، بینائی چلی ڳئی ہے۔ آپ فرمایا، چلو کوئی ڳالھ نہیں، ایں کرو، میݙی قمیض چاتی ونڄو۔ جب سمجھ رہے ہو، سبحان اللہ۔ اکھیں ݙتیاں ہی رب ہن، اکھیں گھدیاں ہی رب ہن۔ بینائی ݙتی وی رب ہے، بینائی گھدی وی رب ہے۔ لیکن یوسف علیٰ نبینا ذکر رسول کر کے دل اپݨا شاد کر لے، مشکل جے آوے کوئی سوہݨے نوں یاد کر لے، نہ صدقہ۔ ول دوستو، کافی دیر بیان سݨݨ دے بعد ول دعوت اساں اتھوں چانے ہیں، ٹرالی دے وچ دیگاں ساریاں رکھ کے اتھاں ول اساں پیندے پئے تھالاں دے وچ پا کے تلے رکھسوں، ول اݙوں ختم شریف وی پڑھیچ ویسی، اوندے بعد ول اساں شروع کر ݙیسوں۔ اے سن جناب ساریاں اساں اتھاں پا ݙتن تھالاں دے وچ، تے جیویں ختم شریف اݙوں پڑھیسی، اوندے بعد اساں شروع کر ݙیسوں، ول دعوت چلاوݨا شروع کر ݙیسوں۔ تے اے ساری سئیں دعوت ہݨ ختم شریف پڑھیج ڳئے، دعائے منگیج ڳئے، ول اساں شروع کر ݙتے۔ ایویں لائن دے وچ آپاں سارے چھوہر کٹھے کیتے سے، سارے چھوہر کٹھے کر تے لائن بݨا تے اساں ایویں ہک منٹ دے وچ پوری دعوت اساں پوری عوام دے وچ، پنڈال دے وچ کھنڈا ݙینے۔ تے کمنٹ دے وچ تساں ݙسݨے کہ تہاݙے علاقیاں دے وچ ایویں ہوندے کہ کینی ہوندا۔ باقی ساری عوام ݙیکھو کیویں ٻہوں ہی اچھے احسن طریقے دے نال بالکل لائن ٻدھ کے تے ایویں، تہاکوں پتہ ہے ہزاراں دے وچ بندے ٻیٹھے ہن۔ باقی قل خوانی دا ختم شریف ہے، تہاکوں پتہ ہے ولیج ہے، گاؤں دے وچ تاں ایویں عوام کٹھی تھیندی ہے، شہراں دے وچ تاں اتنی کٹھی کینی تھیندی، لیکن گاؤں دے وچ اتنی عوام کٹھی تھیندی ہے۔ ول اساں اے پوری عوام دے وچ اے دعوت کھنڈا ݙتی سے۔ باقی اڄݨ کجھ راہندی پئی ہے تاں ذیشان بھائی وی کھڑے، میں وی سامݨے کھڑا تھیا۔ اساں ݙیہدے کھڑے ہیں بھئی جیندے تک نہ پہنچی ہووے، جلدی جلدی اوندے تک اے دعوت پہنچائی ونڄے، کیونکہ اے وی ثواب، کار ثواب ہوندے، دعوت ہوندی ہے۔ تے اساں اے ساریاں کوں پہنچا ݙتی سے۔ ول دوستو، اساں ساریاں کوں دعوت کھوا کے تے ول جیڑھے انتظامیہ ہن، سارے انتظامیہ ول انہاں دی واری آ ویندی ہے۔ ول اتھاں اساں ساریاں کوں ݙے ݙتے، نویز بھرا ٻیٹھے تھئے، ایݙوں موٹا ٻیٹھے تھیا، ایݙوں باقی ساری عوام جتنے انتظامیہ ݙیواوݨ والے ہن، ول انہاں دی واری آ ویندی۔ ایݙوں بھیا وی ٻیٹھے تھیا، ݙیکھو ایں بھئیے کوں ݙیکھو کیویں لڳیا پئے وے ہیں، پچھدا ہی نہیں کہیں کوں بھئی میاں تائیں کھاوݨن کوئی نہ۔ اے ہئی سئیں ساݙا اڄ دی دعوت دا پروگرام۔ آئی کیتی سے، کھوا آئی کیتی سے، تے ہݨ عوام ساری گھر دو ویندی پئی تے اپݨی ہݨ ڄلدے ہیں سدھے دکان دے اُتے۔ بیک دوستو، دعوت چلا کے بالکل ماشاءاللہ ݙاڈھا نی سوہݨی دعوت چلی۔ ہݨ ساری عوام ہر کوئی اپݨے گھراں دو ویندے پئے تے اپݨی ڄلدے پئے دکان دے اُتے۔ دوستو، تہاکوں کیویں لڳے ساݙا گاؤں دے وچ اے ماحول قل خوانی دا، دعوت تک کیویں لڳے؟ تساں سارا کجھ ݙٹھا ہوسی، کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار لازمی کریسو۔ تے ماشاءاللہ اپݨا بھگتا کے ہݨ آ چکے ہیں اپݨی دکان دے اُتے۔ دکان دا ٹائم ݙینے تھوڑی جہی دیر، اوندے بعد تہاکوں پتہ جیڑھا اپݨی چیز منگوائی او آوݨ والی ہے، اوندی انباکسنگ کریسوں، ول ملدے ہیں انشاءاللہ۔ اوندی میکوں ہے ٻہوں سخت ضرورت، ہݨ او چیز اپݨی آ چکی ہے تے میں تہاکوں او چیز ݙکھاوݨ والا ہاں۔ تے او چیز جناب اپݨی اے ہے، تے کنڈا ڳیا ہئی میری دکان دے اُتے سڑ، ول میں کنڈا اے منگوائے، پہلے ہئی چھوٹا جیہاں کنڈا ہئی، لیکن اے ول منگوائے۔ پچھلے سال شیخ صاحب ہوݨی ہیں دے نال دا کنڈا گھن آئے ہن، او گھن آئے ہن 5000 دا، لیکن ہݨ بھرا تہاݙا گھن آئے۔ ہݨ مہنگائی جیڑھی 2 سالاں دے اندر اندر جیڑھی تھئی ہے، او ہݨ اے تھی ڳئے سئیں 7000 دا۔ 7500 انہاں میکوں آکھے، لڑ بھڑ کر تے انہاں میکوں 7000 دا ݙتے وے۔ ہݨ اے چھوٹی جہی چیز ہے، لیکن اے ݙیکھو ہݨ کتنی مہنگی، 2-3 ہزار ایندا ریٹ ودھیا کھڑا ہوئے۔ لیکن اے ضرورت دی شے ہے، میکوں گھنݨی پئے ڳئی ہے۔ لیکن کیا کراں، ول ضرورت تاں ہے ہی نا، دکان دے اُتے بغیر کنڈے دے تہاکوں پتہ ہے ول چس نہیں آندی۔ ول آپاں اے کنڈا گھدے سے نواں، بھرا تہاݙا ݙیکھو حالی کاغذ ایندے لڳے کھڑن، میں کینی کھولے، لیکن کوئی ڳالھ نہیں۔ ول ایہا چیز ہے، ایندا میں تہاکوں ݙسݨ والا ہم کہ میکوں ایندی چیز دی ضرورت ہے جیڑھی میں گھن آیا۔ میں اڳلی ویڈیو وچ، دوستو، ٻئی ڳالھ اے ݙسݨ والا کہ اساں تیاری کیتی ودے ہیں ٻہوں ہی جلد ہک ٻہوں ہی مخصوص جگہ دے اُتے ونڄݨ والے، جیڑھی جتھاں اولیاء کرام دیاں جگہ ہن، اتھاں کنے ونڄݨ والے ہیں۔ تے انشاءاللہ ٻہوں ہی ساݙی جلد تیاری تھیندی ودی ہے۔ تے تساں کمنٹ دے وچ ساݙی ایں قل خوانی دا جیڑھا رسم و رواج ہے، کمنٹ دے وچ لازمی ݙسیسو، کیا ݙسݨے۔ ملدے ہیں ہݨ ہک نویں ویڈیو۔